است. شاورمرغ، مرغ. مرغ خراب نکو بابا. آیلا سلام کو، های، های کو، های. سلام. امی کباب گوشت گاو. یک گاو است، یک گوساله است. نه. یعنی ما گاوی گوساله. خو یک قابلی. ها؟ قابلی نیست؟ چلو نیه. کم نمایه نه. السلام علیکم بیننده های خوب و نازنین، امیدوارم جور باشین، خوش باشین، در هر جای که باشین. دوستا، امروز د چهارم روز موشه نه؟ چهارم روز د اسلام آباد شما خوش آمدید موگم. الان از آزاد کشمیر آمده طرف اسلام آباد. از گلو گشنه شده، اولادا غسل مسل کدم، ناشته مو تیار شده. یعنی آماده امی جی که نان بخوری دیگه. نان آرڈر کده برای خو. خیر، بای دیگه. آیلا، آیلا های کو، پینگ کنده دین. های کو، های. های سل، های. های، خیلی زبردست. بس برای شمو بگم دوستا که از محرم پیش بودک، بس که د عید رفته بودی، د کشمیر که رفته بودی، از اینجا آمده د اسلام آباد، بس امیر ما مونال و غیره رفته بودم، بس ایر ویڈیو گرفته بودم. بس گفتم قد شمو ایر شیر کنم. بس از خاطر مای محرم دیگه نشته، گفتم بل 13 بدر شنه. نه که منی ازی تر سانگ مانگ خو نیسته، میوزیک خو نیه، مطلب بازم چیزا بود دیگه، احترام محرم. بس گفتم از بعد قد شمو شیر کنم. باز ای نزدیکای خانه مو، مطلب امو کمره هوٹل که میشیشتی، د نزدیکای ازو که استه ای رستورانت بودک، بسیار مزه‌دار خوراکا داشتک. و از اونجی که استه دوستا آمادی د خانپور ڈیم. اینجی ارسلان جان که استه منی ڈیم که استه بازی موکدک. بس مم تا شدم، مگر ترس خوردم، باز واپس بال شدم دیگه، چرا که آوی جیل استه دیگه، ڈوب استه. و اینجی دوستا یال رهی استه طرفی مونال. بز ایم د رای چیز استه که آیلا و آیسل گینا اینجی تا شده بود، که چیزا بودک، از خاطر ازی بیزوها. آیلا هم دیگه تر خوشحالی موکد برای بیزو. پس اینا هم دیگه قد چوچگوی خو بود، تر خوب خوب شی کیوٹ کیوٹی بود، گفتی آیسل کیوٹ کیوٹ. قد خوب خوب شی بود، بیخی خوش مامده بود. امزو خاطر مو اینجی ساده بودی، قد ازنا یک لحظه چیزا کدی، ویڈیو میڈیو گرفتم یک ریزه پیزه. همین دیگه، همین دیگه. باز امی تر دامن کوه رای بودی، دامن کوه استه دمزی را دیگه، امی رای دامن کوه استه، ازی را مطلب موره طرفی مونال. بس د را که استه موگو بنزی بندرا بیزوها دیگه بسیار زیاد استه. چیزا بود دامن کوه مو چون که پیشنه دفعه هم رفته بودی، بس امزو خاطر این دفعه دیگه دل مو نشتک، بس گفتی بوری د مونال بوری که چطور استه. امی تر شینده بودی که بسیار خوب نان میده، خوب ویو دره. بس رفتی دیگه اوتر چیز نبود دیگه. بس ما شمو نشان میدم پیش پون ویڈیو که چطور بودک. امیر می‌گیری؟ امیر بگیر. نه، نه، نه. ای، چمبل ده. ویڈیو کنم دیگر. یک دیگه بگیر، ما فوتو بگیرم. پس کر سلان. یک دیگه بگیر، ما فوتو. مونال، مونال، آیلا مونال موری. بس دوستا، اینیم که استه مونال استه رسیده اینجی. امی تر بلی کوه استه، بسیار بال جاگه استه دیگه، راهای شی ام تر خطرناک استه دیگه، آدم باید احتیاط کنه. بس چند منزله دیگه بسیار زیاد رش و کش استه. مردم موگم به خبر نیم ده مفت ملاو موشه که چی بلا، او تر رش بود که بیخی زیاد دیگه. فاسٹ فوڈ هم استه. کڑاہی تو برگر بندے بابا. خب دوستا، بازم ناگفته نمنه، ایره از خاطر شمو آماده بودم که ما یک ریزه ویڈیو بیگرم برای شم، دیگه شما نشان بدم مونال چطور استه. مونال اینمی رستورانت مونال استه دوستا، بسیار خوب ویو دره، مگر نان مان شی اوتر خاص نیه. دیگه زیاد گرانی هم استه، زیاد دیگه گرانیه. بس مو امیتر کم کڑاہی خواسته بودی، فرایز، امیتر بری اولادا چکن برگر خواسته بودم. دیگه اینی بودک دوستا امروزنا ولاگ از ما، امروزنا برنامه از ما که قد شما شیر کدوم. امید مونم که از امروزنا برنامه هم خوش شم بایه. اگر خوش آمد، پلیز بٹن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. اور مره د دعاهای خو یاد خو بلین. تا دیگه برنامه دوستا، ما روزین علی ره بدین اجازت. دیدار بخیر دیگه، خداحافظ. لایو درو گانه می‌خوانده، لایو درو گانه می‌خوانده. دیگه ساده، او نباید گانه خوانده. قضیه ما چارکو زحمتای غرقه.